السلام عليكم. اليوم غادي نديرلكم لا تيرموشيمي كي كونسيرن لافيش نيميرو 3 باسكو كاين بزاف قالك ما عنديش قوانين ما نفهمش ما نعرفش نطبق قوانين. اليوم درتلك ان بتيت ريزومي ان شاء الله تفهم. وتطبيق عندكم لافيش 3 طبقوا فيها تمارين كاين بزاف وعندكم قوانين هادو وطبقوا. دروك قبل ما نروحو للقوانين تيرموشيمي دروك نعرفو تيرموشيمي شنو. La thermochimie, c'est une application du principe de la thermodynamique à la réaction chimique. هذا تعريف تاعها صغير. دروك لا فورم تاع لا réaction chimique تجي من هذا الشكل. sur le petit a c'est la coefficient stoichiométrique. عندنا réaction A و B اللي هي دي رياكتيف المتفاعلات تعطينا A plus D اللي هما البرودوي اللي هما النواتج صح. دروك نقولو راه عندنا القانون وحسبنا وقينا لا ريزولتا تاع دلتا اش اللي هي لونتالبي دو لا رياكسيون. اذا قينا دلتا اش كبير على زيرو يعني بوزيتيف نقولو لها بلي لا رياكسيون اندوتيرميك. لقيناها صغير على زيرو اللي هي نيجاتيف اكزوتيرميك. ولا لقيناها هي تيغال على زيرو اللي هي اتيرميك. une petite remarque, il est interdit d'oublier de préciser l'état de physique. On a 3 états: solide, liquide, gaz. دروك هنا كي يعطوك رياكسيون لازم تكتب وين هو الغاز وين هو الليكيد وين هو السوليد باسكو تحقهم. كي قالك انتردي سي انتردي ما ديرهمش لا ديرهم قانون. pour calculer l'enthalpie de réaction عندنا première relation entre delta H et delta U اللي هي l'énergie interne. دروك يعطوك exercice يقولك calculer l'enthalpie وبعدين يقولك calculer l'énergie interne. هذا هو القانون اللي نخدم به باسكو فيه une relation بين delta H و delta U. دروك في constant عندنا la quantité de chaleur V volume constant هي DUR و pression constant c'est Q les quantités de chaleur à pression constant اللي هي delta H de réaction. عندنا هذا القانون اللي نحفظوه delta H de réaction standard تساوي delta U هي l'énergie interne de réaction en état standard plus delta N la variation du nombre de moles de gaz fois RT. علما أن هذا delta N هو la somme de N de gaz de produit moins la somme de N de gaz de réactif. donc تقولوا لي هذا delta UR delta H de réaction كي جبدناه دوك نقول لكم كي جبدناه. المهم عندنا لو بروميي لوا دو thermodynamique هي delta U تساوي لا Q plus W. هنايا انا ديت ا بريسيون كونستون تسمى Q دو بي تساوي plus W اللي هي delta U. وغادي خاصنا نخرجو Q دو بي شو تساوي هي delta U moins W. ونعلم أن بلي Q دو بي هي quantité de chaleur à pression constante تساوي delta H اللي هي l'enthalpie صح. قلنا à pression constante عندنا le travail est égal moins P V2 moins V1 يعني W تساوي moins P la variation de volume. وهنا على بالنا بلي la premier principe تاع thermodynamique اللي هي loi du gaz parfait كي نقول PV en RT. là on a la pression constante le R et le T sont des constants. دروك ندخلو la variation عليهم. P ما ندخلوش عليها variation parce constant P dV parce que varie متغيرة la variation de N تاني متغيرة fois RT. دروك نجمو نقبو هادي P de V هاودي P de V اللي هي travail نعاودوها هنا تماش تولينا دلتا H هاودي دلتا H تساوي دي U موان ناقص هاودي دا قانون P de V هاودي دلتا N RT.
هاي اش تولي لنا كي نشرو ناقص عليها تولي لنا دلتا اش دي او بلس دلتا ان دو غاز ار تي. هذا قانون يحفظ هذه العلاقة بين لونتالبي و الانرجي انترن.